karaa isaatirraa ergamaa Rabbi sallallahu alaihi wasallam ni ta'e akkam an yastaqbila kulla shahr biddu'a baatii hundaahuu du'aa'iidhaan ka qeebalu tahee je والتوجه إلى الله كما ربي ديبي آلتين. ففي الحديث الصحيح عن طلحة بن عبد الله نبي عن جدي عن رسول الله صلى الله عليه وسلم أنه كان إذا رأى الهلال يقول وقاباتي أرك كان جعاجي اللهم أهله علينا باليوم والإيمان والسلامة والإسلام جئتي دعايتنا نقول جيجو يرو باتي أرك هنداو مالف باتي خيري دا ترسكي تبارخان جاني ري أمني كس جوسني جرابر جتشو سوني مالف ربي وربك الله نافي ربي نافاتيس ربي كي يافخيتيس توكما جاء جتشو. ومن دعائه كذلك إذا رأى الهلال يقول هلال خير ورشد باتي خيريتي تكجعلوتي جاء جتشو آمنت بالله الذي خلقك ربي سأمتي أمني جاجي. طيب ومن جاء رمضان أقاموا جيني رمضان التلوفي عليه كذلك أكما خانتي جاء ججو أكم أقا جيني رمضان التلوفي ججبات شولي إيقلا إبادة خيستي قم ربي ديبو خيستي أكم نيجبات وأيولن التوبة لرب العباد توبة ربي سيسا قم ربي سايتو لقوله تعالى وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. ربنا كجي وتوبوا توبة قم ربي خيسني يا أمتا يا مؤمن توتا يا ور ربتي أمنتن توبة ديبيا توبة ساسن هاريومسا أما قم ربي خيسني توبة ديبيا جيجو أما قم ربي توبة ديبون برباجي سالة جيجو. طيب وني توبة نمني توبة مالنان بديد لقرة يكرر قم ربي توبة ديبيوف أكمل كويتني في ربنا عز وجل. والتوبة واجبة من كل ذنب توبة واجبة يقاد لي دليل هنداو في كل وقت يروهن دقيستو وهي توبة في رمضان كيست أوجب وأولى إر واجبة تاتي إر صدركا قبدي يبقى رمضان يرو رمضان سينسن إر صدركا قبدي مالف باتين تون جيني جي أخيري وانتيف تناف إر صدركا قدو قبدي حتى يدخل الشهر حم صومني سينو تيجو مالف صومني وقا سينو دي ملمنا ما توبة داتين قبلو قبا قم ربي سادي بوران توبة ران قبلو قبا جي سوني مالي على ترك المعاصي عزمي مرتشو قبا وق دلي دي سورتي يرون داو شينو قبا وان غرتي يرو ساتن ارغري هند خيستو عمري اسات دبرتي خيستي وان بدي دلگسن هندرتو تو غرتي صوبا فيدي تدبرتي وليت ديغو جي مرتي غم ربي سادي بو قباجي اچين دور غرتي يوني في يكا يوخا دغونغورا المي نما خندو غونغورنجيرو خدلگه يو تاتيس ايغا دغه غم ربي سا ديبو قباجي سومنو غار في خيساو توبه هاريوم سو قباجي مالف سومنو دفون ايغو نسا مالين بيغري يرو تنا خيستي غم ربي سا ديبي qulqullaa'uudha qabaa jechuudha. Akka nama madhalateetitti tooba haareetti eegaluu qaba jechuudha. Umrii isaa tan ergare yookaan tan gartee badii keessatti balleessisan arra gama rabbii toobaa deebi'uu qabaa jechuudha. Wayu'akkid jabeessuu beeksisuu qaba. Badiitti deebi'uu dhabuu adamul awdati ilayha. Badii dur dalageessan ittiin deebi'u je'ee murteessuu qaba. Murannaa qabaachuu qaba jechuudha. مرنا قباتشو قباج التنديبو وسيجو. طيب فيستفيد من هذا الشهر المبارك باتي جاء رمضان خنا رابو ابو فتشو قبا فايدة ابو فتشو قبا كم ربي ساري هاتشولان خير دلقودان جاء خنا غيستي بو ابو فتشو قباج فيحسن فيه العمل هجي خيري لا هجي غاري دلقاتشو قبا باجي تنغيزت ويحتسب فيه الصيام لربه عسى أن يكون من قبلهم الله. جي خنا غيستي باتي تنا صومنا خنا غيستي جتشو صومنا خنا ربي جتش نيته صومنا رقبة حقيقة ربين ور الراقب للرئيس قولون جتشو. Laallahu rabbiin warra irraa qeebalerraa isa godhu mala akka isa godhu inni soomana kan akka rabbiin soomanaa jetti soomanuu qabaa jedhe. وأعتقه من النار ور ربين بدر رئيسان بلسومس وغفر لهم ما تقدم من ذنبهم دلي سانيرا تندبرت ور ربين أرارمي سانيرا أكربين قلو إن اللين مرتيسي أكسن هجي أكغرتي ربين دلقا جيسان الدلقا باجي دو على المسلم إسلام هندرت نجرة الذي أساء قم بدي دلق كان له الروي ساتنا ميده بديدان وفرط في بعد عمري قريق عمري إنسا خيستي خيكا دلقودان ربي رانفتشودان صلاة غرتي قديسودان يكا أدى تكو هجتشودان جتشو خروي ساتنا ميده أرانتنا إني خون الله يعيس غرا مرچو دبوتي سرا برباچي ساي مالف من قبول توبتي توبان دي جنران قبل من جي غرا مرچو دبوتي سرا برباچي در yoo dogongoree badii dalage arra eega gartee gama rabbii toobaa deebi'e garaa murachuu isarraan barbaachisu jechuudha. Garaa murachuu hin qabu. فإن الله أكرم rabbiin arjaadha من أن يرد سائلا arjaa gartee nama isa kadhate nama toobaa gama isaa deebi'e hin dhoorkine qaduu waan deebifne sanii jechuudha rabbiin. فعن أبي موسى الأشعري رضي الله عنه أبي موسى الأشعري راودي فم رب راجالته عن النبي صلى الله عليه وسلم نبي ربي قال نجي إن الله تعالى ربي نولتيخن يبسط يده بالليل حركة ثاني بلساجي ربين حركة ثاني بلساجي أكميف ليتوب مسيء النهار نمنو يا بدي دلقا أولي هل كان كتوبته حركة سابل لسيت توبة رأيك إيه بلاجي نما توبته في ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل namni halkan dogongore halkan badii dalage guyyaa akka toobatuuf guyyaas hulaan toobaa bana jechuudha. Rabbiin harka isaa bal'isee eeggata jee. Hattaa tolaa shamsu magariibiyaa. Hamma aduun bakka amma baatuun tanaan bakka amma seentuuniin ol deebitutti jechuudha. Hulaan toobaa ni qeebala. Wayaquulu shaa'ir akka jee wallisaan walaa walaloo jechuudha namni walaloodhaa shaa'ir jaaniini. Inna Ramadaan jiini Ramadaanaa kun mazra'atun lilcibaada. Jiini Ramadaanaa مزرعة جي مزرعة جون بيتني أويرو يرو شنيرة تبانن سن أكسي جي مالف تطهير القلوب من الفساد قلبي تنا فاسد مرة بدي الدد دلقوا قلبي تنا قل كل ليس رمضاني نمتشي رجان صومني رجان صلاة التراويح في صلاة الليل صلاة رجان قرتي كربين جيساني كان هرد في صومنا قلبي نسات سنة أهرم تيجو. طيب دو فأدى حقوق قوله وفيلا حقيسا جتشافي هجيرانيس خنقا جيسانيجي صومنا خيس جتشو نامن خون دوغتي صومنا كسي توغا جيسي مرنا نسا جي رمضانا خنا خي قال قاما قلبي نوغا صومني ها خيري اكا غرتي نما اويرو فچافتي اويرو سا سمورتي نياتي تيجو سبحان الله. طيب وزادوا فاتخذوا الى الميعاد فمن زرع الحبوب وما ساقها نمتجان أويرو فجعافته قيا نمني سلامو رتسن يو أويرو ساسن فجعاسي من آن بشان أوباسي قيا نمني أويرو سا أومشتو هنشينو جتو يو دوغان أويرو سنقوته هنشينو جي. فخير الزاد ليوم القيامة أن يتوب المرء من خطاياه قيان قرتي أتيس وان فجعافته مرته قيا قياما وان تيف ilmi namaa kun hundinuu waan facaafate murachuu guyyaa qiyaamaa waan ta'eef namuu toobaa gama rabbii deebi'ee toobaadhaan waan facaafate san murachuu qabaa jechuudha. Gama rabbii toobachuu qabaa jechuudha. Toobaadhaan gama rabbii deebi'uu qaba jechuudha. Wa'ayyaazim alal khayr soomanaas soomana boodaas khayrii irratti murannoo qabaachuu qaba. Khayrii irratti yeroo khayrii irratti murachuu qabaa jechuudha. خيري أومشتشو كباجي يرو صومناتيس يرو صومني بيس ربين كصومنا قفاتي متيجو قرين نما صومنا قفا إبادة صومني جينيان مزيني قرشانن درا مزيني قوتودا قرشانن بودا هما تكنجرن هو الرجاء رمضان جبرو جتو خانتهم قبو نمت صومنا Toobaadhaan badii daleen irra toobaan haqa namaa yoo ta'e namaaf deebisuudhaan haqa rabbii fi rabbi jidduu jiru toobachuudhaan gama rabbi soomana kana namuu simachuudha qabaa jechuudha. Maaliif? وعيازم على الخير خير رتي مرتشو قبل من ما يروهم داو ويقدم على ربه بقلب سليم. ربي سارتي قلبي قلقلو تهدين ديبوك أبا قلبي حاسد ما قمني قلبي قلقلي نمون داف خير يادون قلبي ملي يكن قمنين كما ربي ساديبو ركباجي سليمة تاتي وان درة. ويستفيد من صيام هذا الشهر وقيامه. صومنا باتي تناخن صومنا في تراويح الكن دابتو رانمني بو ابو فتشو قبا فايدة راركتشو قبا مالك صومني وني غرمي لعلكم تتقون جن ربين صومنا خيس بنمني قلبين غوغوغان ديمتو akka rabbi sodaataniif jee taraawii hoggaa guyyaa dura eegale itti jabaachaa deema namni soomana akka taraawii itti jabaachaa deemu akka gama rabbii dhiyaachaa deema namni yoo dhugaan soomane toobaan qeebale jechuu sodaa rabbiitiitu imaanaatu isaaf dabalamaa deema moo imaanni guyyaa iidaa salaata achi dhaabee ka deebi'uu miti laa imaanaa isaaf dabalamaa deemaa jee du'a ragbatu bithawaabillah wa khawfan min iqaabi wanni inni soomana kana guyyaa soomanii halkan dhaabbatuuf sohaaba rabbii irraa eeggatee إقطاعات ربي سنرى صداته رقبة علمنا ما يتدرى. والصيام فرض على المسلمين قبل الجهاد صومني مسلم هندرت جهاد اندرت واجب قدام وما ذلك إلا أن يكون المتقدم التعويد نفسه على الصبر. وأن جهاد در صومني واجب قدام روحي المناماتنا أبصرتك أبصك برسيسوف نملك جا أبصك أبو جهاد سيفي درت أبصو دنده أبصه قباديج namni obsan qabaanne waan takka duratti obsuun dhaabbachuu hin danda'u. Obsi barbaachisaadha. Tanaaf soommanni kun sodaa rabbii harkatta obsa si barsiisa jechuudha. Dheebuudhaaf jecha ni obsita, beelarra ni obsita, rakkoo hundarratti ni obsita jechuudha. Soommanni obsa si barsiisaa jechuudha. Walihtisaab waan soommanuuf saniif dheebuu, beela, halkan hoggaa dhaabbatu, quraan qara'u waan hundarratti rabbi irratti ajiri isaa eeggatee qixaata rabbii irraa baqachuudhaan jechuudha. Maaliif jajjabaachuu barbaachisa ilma namaa hundarrattu ijtihaad soomana keessa jihaada godhu barbaachisa. Akkam waan gartee soomana furaatirraa if eeguu waan soomana balleessaarraa if eeguu jechuudha. Jima nafsi radiyya wayakhzul aduu wallahi shaytaan waan gartee soomana aduwwi rabbi shayxaanaas ni xiqqeessa jechuudha. Namni hoggaa soomane ruhee isaa waan isiin feetu hundarraa hoggaa dhoorkee شيطان سنجفته جامع جچو تقيس جامع جي. ومن ولاه فإن الصاب أهدا